حضور نے اشارہ کیتا، فرمایا، او چھڑی، اگر میں سچا رسول ہاں تے ایݙے آ۔ چھڑوئی فوراً ٹک کر تے جدا تھئے سدھا حضور دے پیریں تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمایا، اے اعرابی، تیکوں شبہ آ سڳدے، وسوسہ آ سڳدے، شاید چھڑی خود بخود ٹٹ ڳئی ہے۔ ہݨ سݨ، میں ایں چھڑی کوں حکم کرینداں، اے اُڑ تے اپݨے جاہ تے ول چمٹ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڈھوݨ تاں آسان ہوندے، ڈھوݨ تاں ممکن ہوندے، ہوا نال وی چھڑی ٹٹ تے تلے آ سڳدی ہے، مگر چھڑی اُڑ تے اپݨی جا وچ چمٹ ونڄے، اے ہوا نال نہیں تھیندا، اے اللہ دے پیغمبر دے زبان دے چولݨ نال تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھے، یا رسول، اگر ایویں تھی، ول تے میری اکھیاں کھل ویسن۔ میݙا جی ٹھنڈا تھی ویسی، ہاں ٹھر ویسی، بس میݙی یقین پکا تھی ویسی کہ توں سچا رسول۔ فرمایا، جی ہاں۔ او چھڑی، اگر میں سچا رسول ہاں، تیکوں حکم ݙینداں، اُڑ اپݨی جا تے چمٹ ونڄ، جیویں پہلے ہئیں اونویں بݨ ونڄیں۔ دیر نہ تھیا، اے چھڑی اُڑدی پئی ہے۔ سبحان اللہ۔ اُڑدی اُڑدی ڳئی، اپݨی جا نال چمٹ ڳئی، جیویں پہلے ہئی اونویں دا اونویں بݨ ڳئی۔ سمجھ ڳئی دین؟ سمجھ ڳئی؟ کیڑھی کتاب وچ ہے؟ ترمذی شریف۔ لو دعوت هذا العلك من هذه التمرة أتشهد أني رسول الله۔ اگر میں سݙاں ہیں کھجور دے ہیں چھڑی کوں، اے چھڑی تاں پہنچ ونڄے، کیا توں گواہی ݙیسیں؟ عربی لفظ، اوندا ترجمہ۔ قال بلى، میں گواہی ݙیساں۔ حضور سݙے تے چھڑی آ ڳئی۔ پچھے حضور فرمایا، ارجع، اے چھڑی ہݨ واپس ونڄ۔ فعاد، فعاد معنی چھڑی واپس چلی ڳئی۔ سمجھ ڳئی جی؟ سبحان اللہ۔ مولوی صاحب کنے پچھو کہ مولوی صاحب، مولوی صاحب، کیا اے چھڑی کوں وی کن ہن؟ کوئی سݨدے کن دے ذریعے نال، چھڑی دے کن کتھے نے، کیویں سݨیا؟ ول ݙوجھی ڳالھ، چھڑی کوں دماغ ہے جو آواز سمجھے؟ دماغ چاہیدی ہے سمجھݨ کیتے۔ عقل جو نہ ہووے، اگر جے کن ہوون، دماغ نہ ہووے تاں آدمی نہ سمجھسی۔ ول دماغ دے بعد روح بھی تاں ہووے نا، جان بھی تاں ہووے، مردہ تاں نہ ہووے، زندہ تاں ہووے۔ سݨݨ کیتے کنیں دی ضرورت ہے، سݨݨ کیتے دماغ دی ضرورت ہے، سݨݨ کیتے جان اتے روح دی ضرورت ہے۔ سݨاؤ، اے چھڑی کیویں سݨ ڳئی؟ نمبر 2، ول اے چھڑی ٹر تے آئی۔ ہاں، ٹر تے آوݨ یا اتے اڑݨ کیتے پریں دی ضرورت ہے۔ اے پرندہ جب اݙے تاں پریں دی ضرورت ہے۔ ایندے پر کیݙوں آئے، ایندے بازو کیݙوں آئے، ایندے اندر پٹرول کیݙوں آئے، ایندے اندر تیل کیݙوں آئے؟ او مولوی صاحب، ساکوں مہربانی کر تے سݨا۔ اے چار عجیب چیزاں بݨ ڳن، اساں حیرت مند تھی ڳئے ہیں۔ ہاں، تساں پچھ سڳدے ہو مولوی صاحب، مولوی صاحب، وجہ تاں سݨا نا، کوئی سبب تاں ہوسی۔ جواب اے ہے، اللہ دے پیغمبر کوں اللہ اتنی طاقت ݙتی ہے، یارا جب توجہ کریندن، چھڑی کوں کن بھی ݙے ݙیندن، کھجور دی چھڑی کوں جان بھی بخشیندن، کھجور دی چھڑی کوں عقل و دماغ بھی بخشیندن۔ نبی دے حکم کنے بعد پریں دی ضرورت نہیں، پٹرول دی ضرورت نہیں، مٹی دے تیل دی ضرورت نہیں، صرف حضور دے حکم دی ضرورت ہے، ہر چیز آپے تھیندی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عام آدمی نہیں، رسول اللہ ہے، حبیب اللہ، حبیب اللہ صلی اللہ علیہ وسلم۔ الحمدللہ، اساں ہوں محبوب دے امتی ہیں، ہوں دے اتوں کلمہ پڑھݨ والے ہیں، ہوں دے در دے غلام ہیں۔ تیکوں خوشخبری ہووے، تیکوں بشارت، تیکوں مبارکباد ہووے جو ہوں دا امتی ہیں۔ اللہ ساکوں ہوندی محبت ݙیوے۔ اللہ ساکوں ہوندی اتباع سنت ݙیوے۔ اللہ ساکوں ہوندے فرمان تے عمل کرݨ دی ہمت ݙیوے۔ اللہ، سبحان اللہ العظیم وبحمدہ۔